बाकी को कोई आए हमारे साथ चले, ये रास्ता जन्नत जाता है, कोई आए हमारे साथ चले। काबिल एहतराम बिरादर मोहतरम, बिरादर अजीज मौलाना अब्दुल रहमान डंगराज साहब, अमीर जमीयत उलमा इस्लाम जिला नौशहरो फिरोज, काबिल सब तकरीम बिरादर मुकर्रम, बिरादर अजीज मौलाना अब्दुल अलीम गांगरू साहब, नाज़िम उमूमी जमीयत उलमा इस्लाम जिला नौशहरो फिरोज, स्टेज पे मौजूद हमारे दीन ओहदेदारान, जिम्मेदारान, पिंडाल में मौजूद नौशहरों गैरतमंद, जुर्रतमंद, दिलेर मुजाहिद साथियों, मौलाना अब्दुल रहमान नंगराज साहब खे, उनजे तमाम फर्ज़ंदगान खे, उनजे पूरी टीम खे, मकामी जमात खे, अॼु जे हिन अज़ीम शान सालाना इज्तिमा जे इनेकाद ते दिलि जी गहराइनि सां मुबारकबाद पेश करियां थो ऐं पंहिंजे हिन दीनी इदारे मां दस्तार कंदड़ हाफ़िज़नि खे बि, उन्हनि जे असातिज़ा वालिदैन खे बि दिलि जी गहराइनि सां मुबारकबाद पेश करियां थो। धणीअ दर दुआ करियां थो, अल्लाह तबारक व तआला मुंहिंजे हिननि दोस्तनि जे हिन महिनत खे, मुहब्बत खे पंहिंजे बारगाह में शर्फ़ क़बूलियत सां सरफ़राज़ फरमाए ऐं असां आबाद बणाए। अकाबिर उलमा इकराम जा शाम खां वठी तफ़सीली बयानात अव्हां ॿुधा आहिनि। राति जी घड़ी इन जॻह ते पहुती आहे जो तारीख़ तब्दील थी चुकी आहे। कोशिश कंदुसि त मुख़्तसर वक़्त में वॾी बरकत आहे ऐं अल्लाह वटि उन जे खून जी क़बूलियत आहे जो अल्लाह तबारक व तआला उन जे रत खे ऐं उन जे जमात खे चार चंड लॻाया आहिनि ऐं उन जी जमात उहा सिंध जी ताक़त ऐं क़ुव्वत बणजी आहे जो को माउ जो पुट सिंध में जमीयत उलमा इस्लाम जे हिन ताक़त जो मुक़ाबलो नथो करे सघे। लेकिन हिक ॻाल्हि सम्झण जी ज़रूरत आहे त मुंहिंजे शहीद वालिद जी, मुंहिंजे अकाबिरीन ऐं बुज़ुर्गनि जी, हज़रत मौलाना अब्दुल करीम कुरैशी ॿेर वारा हुजनि, हज़रत मौलाना अब्दुल समद हालेजवी हुजनि, हज़रत मौलाना अब्दुल गफ़ूर क़ासमी हुजनि, हज़रत मौलाना मोहम्मद शाह अमरोटी हुजनि, हज़रत मौलाना नूर मोहम्मद सजावली हुजनि, हज़रत मौलाना हमादुल्लाह हालेजवी हुजनि या सरताजुल औलिया हज़रत मौलाना ताज महमूद अमरोटी हुजनि या हज़रत शेखुल हिंद हुजे, हज़रत मदनी रहमतुल्लाह अलैह हुजे या शाह अब्दुल अज़ीज़ मुहद्दिस दहलवी हुजे, इमाम उबैदुल्लाह सिंधी हुजे या मौलाना इमदादुल्लाह मुहाजिर मक्की हुजे, हज़रत मौलाना क़ासिम नानोतवी रहमतुल्लाह अलैह हुजे या मुंहिंजा ॿिया अकाबिरीन हज़रत मुजद्दिद अल्फ सानी रहमतुल्लाह अलैह ताईं हुजनि, हीअ तहरीक, हे जज़्बो, हे इज्तिमा, हे वलवलो, हे इस्लाम जे लाइ, दीन जे लाइ, क़ुरान जे लाइ, शरीयत जे निज़ाम जे लाइ, ग़रीबनि, मिसकीननि, हारनि, मज़दूरनि जे लाइ, काफ़रनि जे ख़िलाफ़, दीन जे दुश्मननि जे ख़िलाफ़, धरतीअ जे दुश्मननि जे ख़िलाफ़ हीअ तहरीक, हीअ जद्दोजहद हथ खां हथ में। 300 سالن جو طويل سفر ڪري اڄ نوشهروفيروز جي هنن نوجوانن تائين پهتي آهي. هيء تحريڪ ڪا عام تحريڪ ناهي. هي سفر ڪو ٻن ڏينهن جو چئن ڏينهن جو سفر ناهي. هيء جماعت ڪا ٻن ڏينهن ۽ چئن ڏينهن جي جماعت ناهي. حضرت مجدد الف ثانيء کان اڄ جي هن نوجوان تائين جيڪڏهن مان تار سان تار جوڙيان، ڪڙيء سان ڪڙي جوڙيان، هٿ سان هٿ جوڙيان، نسبت سان نسبت جوڙيان ته اڄ توهان جي هن تحريڪ کي 300 سال ٿي ويا آهن، 300 سالن جو طويل سفر ڪري اڄ هيء جماعت، اڄ هيء تحريڪ، اڄ هي مشن، اڄ هي جدوجهد نوشهروفيروز جي هن جلسي ۾ عوام جي هن ٺاٺي ماٺي هئي سمنڊ جي شڪل ۾ توهان جي منهن جي سامهون موجود آهي. ۽ هيء جماعت جمعيت علماء اسلام، جمعيت علماء ٻن حصن ۾ آهي. هڪ جو نالو جمعيت علماء اسلام آ ۽ ٻئي جو نالو جمعيت علماء هند آ. هندستان ۾ جمعيت علماء هند، پاڪستان ۾. پاڪستان کان وڏي اسان جي جماعت جي عمر آ ۽ مليو ڇا آهي؟ حاصل ڇا ڪيو آ؟ سو سالن ۾ وڃايو ڇا آهي؟ حاصل ڇا ڪيو آ؟ جيڪڏهن تاريخ تي نظر ڪيو ته هن سو سالن ۾ ۽ جيڪڏهن 300 سال جي تاريخ تي نظر ڪيو حضرت مجدد الف ثاني کان حضرت قاسم نانوتوي کان حضرت شيخ الهند تائين ته هيء اها جماعت آهي جنهن انگريز جي خلاف جهاد ڪيو ۽ برطانيه جي خلاف هن خطي جي اندر جهاد ڪيو. هن سنڌ ۾ ان تحريڪ جو سرواڻ سرتاج الاولياء مولانا تاج محمود امروٽي هو. هن سنڌ ۾ ان تحريڪ جو اڳواڻ منهنجو مرشد حضرت پير راشد روضي ڌڻي پير پاڳارو هو، جنهن جي قيادت ۾ هندن به، سکن به، ديوبندين به، بريلوين به، شيعن به، اهل حديثن به هن ڌرتيء تي انگريز جي خلاف جنگ وڙهي ۽ منهنجي اڪابرين ان جنگ ۽ جهاد جي نتيجي ۾ انگريز جي ناپاڪ قدمن کان هن ڌرتيء کي پاڪ ۽ صاف ڪرايو. هن ڌرتيء تان انگريز جا پير پٽڻ وارا انگريز جا پٽ نه ها، هن ڌرتيء تان انگريز جا پير پٽڻ وارا منهنجا وڏا، منهنجا اڪابري، منهنجا عالم، علماء ديوبند ها، جن جي تحريڪ ۽ جهاد جي نتيجي ۾ انگريز کي هتان پاڙو پٽڻي پيو ۽ انگريز کي هيء ڌرتي ڇڏڻي پئي. نعري تڪبير نعري تڪبير جمعيت علماء اسلام نعري تڪبير. ۽ پوء جڏهن منهنجي اڪابر جي محنتن جي نتيجي ۾ انگريز هتان ڀڄڻ لڳو، انگريز هتان پير پٽڻ لڳو، هن خطي کي ڇڏڻ لڳو ته ان وقت انگريز چيو ته اسان جو مجرم پينٽ شرٽ وارو ناهي، اسان جو مجرم ڏاڍي ڪوڙ ناهي، اسان جو مجرم اسڪول جو، ڪاليج جو، يونيورسٽيء جو پڙهيل لکيل ناهي، اسان جي خلاف ويهڻ وارو اسان جو مجرم جيڪڏهن هن خطي ۾ هن ڌرتيء تي ڪو آهي ته ڏاڍي ۽ پٽڪي وارو آهي. لهٰذا انهن مولوين جي لاء اهڙو منصوبو ٺاهيو ته پاڪستان ته ٺهي، ملڪ ته ٺهي، لا اله الا الله جو نعرو ته لڳي ويو، ليڪن هن ملڪ جي اندر اقتدار مولوي جي هٿن ۾ نه اچڻ گهرجي ۽ 78 سالن کان ڪرسيء تي لا اله الا الله جي ملڪ ۾ پاڪستان کا مطلب ڪيا لا اله الا الله ستاويهين رمضان جي رات تي ٺهندڙ ملڪ ۾ ڪلمي جي نالي تي ٺهندڙ ملڪ ۾ 78 سالن کان. ڪرسيء تي ڪو به ڏاڙهي ۽ پٽڪي وارو مولوي ناهي ويهاريو ويو، ڇو ته انگريز کي خبر هئي ته اسان جو دشمن اهو آ، لهٰذا ان کي ڪرسي ناهي ڏيڻي. ڪير ويٺا آهن ڪرسين تي؟ لينن. هڪڙي منصوبابندي ڪئي وئي ته هنن ماڻهن جي دلين مان مولويء جو، عالم جو، رسول الله صلي الله عليه وسلم جي وارث جو، سوا لک نبيجن جي وارث جو احترام ختم ڪيو وڃي، عزت ختم ڪئي وڃي، مولوي عوام جي سامهون گار بڻايو وڃي. اڄ مان توهان کان پڇڻ ٿو چاهيان ته توهان جي علائقي ۾، توهان جي تر ۾، توهان جي ڳوٺ ۾، توهان جي محلي ۾، توهان جي وستي ۽ واهڻ ۾ ٿاڻيدار جي ڪيتري عزت آ؟ ايس پي ۽ ڊي سي جي ڪيتري عزت آ؟ اڄ توهان جي علائقي ۾ وڏيري، ڀوتار، خان، نواب، سردار جي ڪيتري عزت آ؟ M N A, M P A جي ڪيتري عزت آ؟ ۽ توهان جي علائقي ۾، توهان جي تر ۾، توهان جي گهٽيء ۾، توهان جي محلي ۾ مولويء جي ڪيتري عزت آ؟ ملو، ملا، ملو، خبر اٿس ته رسول الله جو وارث آ. تڏهن ملا خبر اٿس سوا لک نبين جو وارث آ ته به تنهنجي دل ۾ مولويء جي لاء ڪائي اهميت ڪونهي، ڪوئي احترام ڪونهي. خبر اٿس نڪاح به اهو پڙهائيندو، جنازو به اهو پڙهائيندو، ٻارن کي قرآن به اهو پڙهائيندو، ليڪن مولويء جي اهميت ناهي. خبر اٿس اهو وڏيرو، اهو ڀوتار، اهو خان، اهو نواب، اهو سردار زاني آ، شرابي آ، بياجي آ، رشوت خور آ، چور آ، حق کائڻ وارو آ، نوڪريون کپائڻ وارو آ، ته به ٻانهون ٻڌيون بيٺو هوندس ته بابا تنهنجا ٻڌا ٻانها غلام آهيون. هي منصوبه بندي 78 سال جي ڪئي وئي. ته عوام جي دلين مان مولوين جي ۽ عالمن جي اهميت ختم ڪئي وڃي، ڇو ته اهو اهو ئي عالم آ جنهن هتي انگريز جي خلاف جهاد ڪري ڪري انگريز جي رت ۾ رات ڪئي. اڄ توجه سان ٻڌ مون کي غور سان ٻڌ، گهر وڃي سوچجانء ته مولوي چيو ڇا آهي. ورائي ورائي منهنجي گفتگو کي ٻڌجانء. سمجهه ۾ اچئي ته عمل ڪجانء، نه اچئي ته ردي ٽوڪريء ۾ ڦٽي ڪجانء، چئجانء يار جيڪو خواب هو خواب پيو ڏسان، ليڪن ٻڌ ضرور. سمجهه ضرور ته ڇا ٿو چوان. پاڻي نڪ کان مٿي هلي هلندو آهي. پاڻي نڪ کان مٿي هلي هلندو آهي. توجه ڪيو، گفتگو ٻڌو، ڪجهه سمجهو، ڪجهه سياسي ذهن ڌاريو، ڪجهه معاملا فهم ٿيو. سمجهو ته ڪاٿو سازشون ٿيون ٿين، ڇو ٿيون ٿين، انهن جي پويان مقصد ڪهڙا آهن. مولويء کي گار بڻايو ويو ۽ ماڻهن جي دلين مان اسلام جي دين جي اهميت کي ختم ڪيو ويو. ڇا ڪيو؟ ٽي وي، فلمون، ڊراما. اڄ گهرن جو حال ڇا آهي؟ اڄ مولوين، ديندارن، نمازين، خوف خدا رکڻ وارن جي نياڻين جو لباس ڪهڙو آ؟ اڄ شادين جو حال ڇا آهي؟ اڄ نياڻيون ڪاٿي پهتيون آهن؟ اڄ روز حضور جي عاشقن جون نياڻيون، اڄ روز مسلمانن جون نياڻيون، اڄ روز ديندارن کان سنڌ جي غيرتمند حلالي پٽن تائين جون نياڻيون ڪورٽن ۾ پنهنجي ماء ۽ پيء جي عزتن جا جنازا پڙهي انهن جا نڪ ٻڌي رهيون آهن. ڇو؟ ڪڏهن سوچيو اٿو اهي نياڻيون گهرن مان ڀڄن ڇو ٿيون؟ ڪڏهن سوچيو اٿو اهي پيء ماء جي عزتن جو جنازو ڇو ٿيون پڙهن؟ انهن کي اهو ذهن ڪاٿو مليو؟ انهن کي اها سوچ ڪاٿو ملي؟ اڄ گهرن جو حال ڇا آهي؟ ڪو مڙس گهر ۾ سئو ناهي، زال جي هٿون روز پاترن ۾. هر گهر ۾ جهيڙو. توجه سان ٻڌو مان کي، مان فضول ڳالهيون نٿو ڪيان. زال مڙس جي عزت ڪرڻ جي لاء تيار ناهي، احترام ڪرڻ جي لاء تيار ناهي، ڌيء ماء جي عزت ڪرڻ جي لاء تيار ناهي، ڀيڻ ڀاء جي عزت ڪرڻ جي لاء تيار ناهي. ڇو؟ اهو ذهن ڪيئن تبديل ٿيو؟ گهر کان نياڻيون ڪيئن ٿيون ڀڄن؟ اڄ زال مڙس جي بي احترامي ڪيئن ٿي ڪري؟ اڄ نياڻي ماء جي بي توقيري. کڻڻ جي لاء، حلف کڻڻ جي لاء تيار هان، باوضو هان ته پاڪستان جي ٽي وي چينلن ۾ آيو، اصل زندگي ته اها آهي جيڪا ٽي وي جي چينل جي ڊرامي تي ڏيکاري ٿي وڃي، تنهنجي ڌيء، تنهنجي ماء، تنهنجي نياڻي، تنهنجي زال ڊرامن ۾ ڪردار ڏسي ڪري پنهنجي گهر جي ماحول کي تباهه ٿي ڪري پنهنجي عزتن جا جنازا ٿي پڙهي، آمريڪا جي، برطانيا جي، يورپ جي، ڪافرن جي اين جي اوز جي منصوبا بندي آ، هڪ هڪ ڊرامو ٺاهڻ جي لاء ڪروڙين رپيا اهي فنڊ ٿا ڏين، پوء اهي ڊراما ٿا ٺاهن، پوء تنهنجي مائي ڏسي ٿي، پوء انهن جي عزت جو، وقار جو، ديني اقدار جو، غيرت جو جنازو نڪري رهيو آهي. هڪ طرف توجه آهي بابا توجه آهي جنهن جو ناهي اهو هٿ کڻو مان ڏسان بابا منهنجا هڪ طرف منصوبو ڪيو ويو ته مولوي کي گار بڻايو ملا کي گار بڻايو، عالم جي عزت ۽ احترام هنن جي دل مان ڪڍو، اقتدار جي ڪرسيء تي آمريڪا جي پٽ، برطانيه جي پٽ، انگريزن جي غلام، انهن جي ادارن مان، انهن جي اسڪولن مان، انهن جي ڪاليجن مان، انهن جي يونيورسٽين مان پڙهيل لکيلن کي ويهاريو تاڪه اهي اقتدار جي ڪرسيء تي ويهي آمريڪا جي غلامي ڪري سگهن. مولوي ايندا ته اهي مغرب جي غلامي نه ڪندا، هي ڪرسي تي ويهندا ته محمد عربيء جو شريعت جو ۽ قرآن جو قانون نافذ ڪندا. ٻي ڊرامن جي ذريعي، ڪروڙن جي فنڊن جي ذريعي تنهنجي ۽ منهنجي ماء کي، ڀيڻ کي، نياڻيء کي، زال کي ثقافت، غيرت، عزت، وقار، حميت، ديني اقدار ۽ ديني تعليمات جي چادر کي مٿي تان لاهڻ جي ڪوشش ڪئي ٿي وڃي. اڄ گهرن جو اهو حال آهي يا ڪونهي؟ جواب ڏيو بابا زبان وارا. گهڻي ۾ ٿو ملي؟ آئيس گهڻي ۾ ٿو ملي؟ ڪوڪين گهڻي ۾ ٿو ملي؟ شراب تي ڪتن تي لائينون لڳي پيون آهن، شراب سستو آ، اٽو مهنگو آ. سگريٽ سستو آ ٽماٽو مهنگو آ. اڄ آئيس، ڪوڪين، چرس سستو، دوا مهنگي آ. بارڊر کان هزارين ڪلوميٽر سفر ڪري اهو شراب، اهو آئيس، اهو ڪوڪين، اهو نشو تنهنجي نوشهروفيروز جي ڳوٺ ڳوٺ ۾، گهٽي گهٽي ۾، وستي وستي ۾، واهڻ واهڻ ۾ ڪيئن ٿو پهچي؟ ڪير ٿو پهچائي؟ ڪير هن جي کپائڻ وارا؟ ڪير هن جي کڻي اچڻ وارا؟ ڪير هنن کي پوليس جي باوجود، رينجرز جي باوجود، فوج جي باوجود، M I, I S I, 38 ادارا هن سيڪيورٽي ايجنسيز جا، ان جي باوجود اهي بارڊر تان سفر ڪري نوشهروفيروز جي ڳوٺ ڳوٺ ۾ ڇو ٿا پهچن؟ ڪيئن ٿا پهچن؟ اها عالمي قوتن جي، هتان جي حڪمرانن جي سازش آهي ته هن قوم کي نشائي ڪري ڇڏيو، آئيس جو، ڪوڪين جو، چرس جو، سوپاريء جو، شراب جو، اهي مست پنهنجي دنيا ۾ پيا هجن تاڪه نه علاقي جي طرف سوچي سگهن، نه صوبي جي طرف سوچي سگهن، نه ملڪ جي طرف سوچي سگهن، نه ئي حاڪمن حڪمرانن کي ڳچيء کان جهلي سگهن، اهي نشي ۾ مند هجن ۽ هو پنهنجي مرضيء جا فيصلا ڪري ملڪ کي ڦهليندا وڃن. ڳالهه سمجهه ۾ اچي ٿي يا نٿي اچي؟ پهريون مولويء کي گار بڻائي وئي. اقتدار مولويء جي هٿن مان ڪڍي آمريڪا جي پٽن جي حوالي ڪيو ويو. ٻيو ڊرامن جي ذريعي امڙين، ڀينرن ۽ نياڻين کي انهن جي مٿي تان اقدار جي، تهذيب جي، اخلاق جي، غيرت جي چادر لاهڻ جي ڪوشش ڪئي وئي. ٽيون، نشو عام ڪيو ويو. نشي جو بازار گرم آ. قوم کي نشائي بڻائڻ جي منصوبه بندي پئي ٿئي. ۽ چوٿون، مسائل استان. هر علائقي جا پنهنجا مسئلا. سکر لاڙڪاڻي ڊويزن ۾ هل ته امن امان جو مسئلو. نوشهروفيروز، نوابشاهه، سانگهڙ ۽ ميرپورخاص هل ٻج جو مسئلو. ڀاڻ جو مسئلو، ساريء جي اگهه جو مسئلو، ڪڻڪ جي اگهه جو مسئلو، ڦٽين جي اگهه جو مسئلو، هر هڪ هتون هتون وارا امن جي لاء پريشان، هتون وارا کائڻ جي لاء پريشان، اڳتي هل حيدرآباد، ڪراچيء وارا پاڻيء جي قطري قطري جي لاء پريشان، علاقي علاقي ۾ هٿرادو مسئلا پيدا ڪري قوم کي پنهنجن گهٽيء جي، چوڪ جي، چوراهي جي، علاقي جي گهر جي مسئلن ۾ الجهايو ويو آ. هي امن ۾ پريشان هجي، هي ڪڻڪ جي اگهه ۾ پريشان هجي، هي ساريء جي اگهه ۾ پريشان هجي، هي گهٽين جي اگهه ۾ پريشان هجي، هي پٽ جي دوا جي لاء، تعليم جي لاء، روزگار جي لاء، گهٽيء، ناليء، نالي جي لاء پريشان هجي. هن جو مسئلو اقتدار نه هجي، هن جو مسئلو ملڪ نه هجي، هن جو مطمع نظر صوبي جا مسئلا نه هجن، پنهنجي علاقي، پنهنجي گهر، پنهنجي پيٽ جي مسئلن ۾ الجهيل هجي تاڪه حڪمرانن جي طرف توجه نه ڪري سگهي ته حڪمران ملڪ کي ڪيئن ٿا لٽن، ڪيئن ٿا ڦرن ۽ ملڪ جي ڪيئن ٿا ڀينگ ڪن. سمجهه ۾ ڳالهه آئي؟ چوٿون ننڍن ننڍن مسئلن ۾ توهان کي الجهايو ويو آهي ۽ الجهائي ڪري توهان کي فرصت نٿي ڏني وڃي ته توهان ملڪ جي لاء سوچي سگهو، علاقي جي لاء سوچي سگهو، قوم جي لاء سوچي سگهو، هن ڌرتيء کي واڳن جي واتن مان آزاد ڪرائڻ جي لاء سوچي سگهو. منهنجا ڀائرو! اهي منصوبا ڪري هڪ طرف دين تي اسلام تي ڌاڙو، ختم نبوت جي قانون تي ڌاڙو، شريعت جي نظام تي ڌاڙو، ڏاڙهي ۽ پٽڪي تي ڌاڙو، هڪ طرف مسجدن تي حملو، مدرسن تي حملو، هڪ طرف اهي دين جا دشمن، اسلام جا دشمن، اهي انگريزن جا پٽ، اهي يهود ۽ هنود جا ٽائوٽ مسجدن، مدرسن، ڏاڙهي ۽ پٽڪي کي ختم ڪرڻ ٿا چاهين ته ٻئي طرف تنهنجي ٻيٽن جا سودا، تنهنجي وسيلن جا سودا، تنهنجي جزيرن جا سودا، تنهنجي اسپتالن، اسڪولن، روڊن، رستن، نالن، نالين جا سودا، سنڌ ٺينگ پئي ٿئي، سنڌ لٽجي ۽ ڦرجي پئي، ليڪن 300 سال کان وٺي اڄ ڏينهن تائين انگريز جي خلاف به ميدان تي اڪابر علماء ها، اڄ انگريز جي پٽن جي خلاف به اکيون اکين ۾ ملائي ڪراچيء کان ڪشمور تائين مسجد جي، مدرسي جي، ڏاڙهيء جي، پٽڪي جي، ختم نبوت جي، الله جي ڌرتيء تي الله جي نظام جي، قرآن جي قانون جي، شريعت جي نظام جي، سٻاجهڙي سنڌ جي غريبن، مسڪينن، هارين، مزدورن جي ٻيٽن، وسيلن، جزيرن، درياهن جي ڪائي جماعت جنگ وڙهي رهي آ ته اڪابرين جي نقش قدم تي هلندي منهنجي جماعت جمعيت علماء اسلام. نعرہ تکبیر قائد تیرا ہے نشانہ مسجد کا محافظ راشد بھائی مدرسے کا محافظ مسجد کا محافظ کسان کا محافظ دکاندار کا محافظ غریبوں کا محافظ بہنوں کا محافظ ماؤں کا محافظ بیٹی کا محافظ نعرہ تکبیر نعرہ تکبیر جمعیت علماء اسلام نعرہ تکبیر۔ هڪڙي الله اڪبر جو جواب سٺو پيغام ڏنو جن کي پئي مان للڪاريو. ملا رڙيون ڪندو ورتي اسان جي ڪن تي جونء به نٿي رڃي ملن کي رڙيون ڪرڻ ڏيو اسان اتي جو اتي آهيون گهٻرايو لٽيندا واپس سنڌ. ته هاڻي نعري جي جواب ۾ هن کي خبر پئجي وئي ته ملا سان گڏ نه آهن اسان سان گڏ آهن. ملي جي مڙئي تقرير شوق ۾ ٻڌايائين جو ملو جذباتي تقرير ڪندو آهي بس باقي ٿوري خير آهي. نعرہ تڪبير. آء پنڊال ۾ نعرو هنيو. الله جو قسم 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 ڪيترا قسم کڻان منهنجي ڳالهه تي توهان کي يقين هجڻ گهرجي. ڪرسين تي اهي اقتدار انهن وٽ آ، ايوان ايوان انهن وٽ آهن، پر قسم کنيا اٿم، الله جو قسم، الله جو قسم، الله جو قسم، ڀؤ اٿن ته رڳو ملن کون ٿن، ڊڄن ٿا ته رڳو مولوين کان ٿا ڊڄن ته ڄاڻ هن مولوين اسان جي اقتدار جي تڏا ويڙهه ڪئي. تماشا تماشا توهان جو هي رڙيون مان بار بار چيو ته اجايون ناهن توهان نوشهر فيروز ۾ الله اڪبر الله اڪبر الله اڪبر جو نعرو هڻندا آهيو ڪراچي ۽. قصور هڪڙو آهي، جيڪو مان بار بار چيو آهي، مون ۾ غلطي هڪڙي آهي، اها اها آهي ته مان الو ٿي پيو آهيان. ماڻهو ڏاڍو ڀلو آهي، ڳالهيون به ڀليون ٿو ڪري. شينهن جو پٽ آ، پر ملو ٿي ويو. بس واهه جو عيب ڪڍيو اٿم. واهه جو عيب ڪونهي ته وڏو شير وارو هو سنڌ کپائين. هو سنڌ کپائين ته به قبول، ڇو ته ملا ناهن. هو ٻيٽ کپائين ته به قبول، ڇو ته ملا ناهن. هو جزيرن وسيلن جو سودو ڪن ته به قبول، ڇو ته ملا ناهن. هو ڌرتيء جي ڀينگ ڪن، نوڪريون کپائين، روڊ، رستا، ٻيڙو غرق ڪن ته به قبول، ڇو ته ملا ناهن. مان سنڌ کپائيندي، پادر کائيندي جا نعرا هڻان ته به قبول ناهيان، ڇو ته ملا هان. ڪارونجهر کپائيندي، پادر کائيندي جا نعرا هڻان ته به قبول ناهيان، ڇو ته ملا هان. مان 33 نمبر پاس ماسترن جو ڪيس وڙهان، درياهه جو ڪيس وڙهان، ٻيٽن، بصيرن، جزيرن جو ڪيس وڙهان، امڙين، ڀينرن، نياڻين جي عزتن جو ڪيس وڙهان ته به قبول ناهيان، ڇو ته مان ملا هان. مان سيلاب ۾ سنڌ جي خدمت ڪيان ته به قبول ناهيان، ڇو ته ملا هان. مان ڪرونا ۾ سنڌ جي خدمت ڪيان ته به قبول ناهيان، ڇو ته ملا هان. مان وڏيرن، ڀوتارن، خانن، نوابن، سردارن، زوردارن، زردارين، ڌرتيء جي دجالن، غدارن جو اليڪشن ۾ مقابلو ڪيان ته به مان قبول ناهيان، ڇو ته مان ملا. واهه جو مان عيب ڪڍيو اٿو، واهه جي منهنجي غلطي ڪڍي اٿو. او ٻڌو سنڌ وارو، او ٻڌو سنڌ وارو، ڌرتيء سان محبت منهنجي مديني جميل سيکاري آ مون کي. مان ڌرتيء سان محبت به نٿو ڇڏي سگهان ته مديني جي مير جي هن سنت پٽڪي ۽ ڏاڙهيء کي به ڇڏي نٿو سگهان. مان کي قبول ڪرڻو اٿو ته پٽڪي ۽ ڏاڙهيء ۾ قبول ڪرڻو پوندو. مان توهان جي لاء پنهنجو پٽڪو ۽ ڏاڙهي لاهڻ جي لاء تيار ناهيان. بس واهه جو عيب ڪڍيو آ ته همون مان، واهه جي غلطي ڪڍي آ ته همون مان، منهنجن ماڻهن نه مان. پاڻي نڪ کان مٿي هلي ويو. هاڻي ستاويهين آئيني ترميم زبان زد عام آهي. ڇا ٿيو آهي ستاويهين آئيني ترميم ۾؟ ڪو ٻڌايو مون کي پنڊال مان ڇا ٿيو آهي؟ ڪهڙو قانون پاس ٿيو آهي بابا؟ پيڪيج ڪرائي ڏيون ڇا؟ ستاويهين آئيني ترميم ۾ کوڙ سارا معاملا آهن، ليڪن ان ۾ هڪڙو معاملو اهو به آهي ته صدر پاڪستان تاحيات جيڪو وڻيس تيڪو ڪندو ورتي. ڪيس نه ٿيندو، گرفتار نه ٿيندو، عدالت ۾ پيش نه ٿيندو، عدالت ان کي سزا نه ڏئي سگهندي. اهو ته اعتراف جرم آهي. بس ڍيل وٺو ئي انهيء ڪردار جو توهان کي ککي ٿي ته توهان ويڌن ڪيا آهن قوم سان. توهان اسيمبلين جو سودو ڪيو، هاڻي نه ته ڪوئي ڪونه پڇندو. اسيمبليون کپائي، اسيمبليون وٺي، ڪوئي ڪونه پڇندو. درياء کپائي، درياء رکي، ڪوئي ڪونه پڇندو. ٻيٽ کپائي، ٻيٽ رکي، ڪوئي ڪونه پڇندو. توهان جي زمينن تي، گهرن تي، روڊن تي، رستن تي قبضا ڪري، ڪوئي پڇڻ وارو ڪونهي. جيستائين جيئرو صدر پاڪستان کي ڍيل ڏني وئي آ، اها ڍيل خود اعتراف جرم آ جو توهان کي ککي ٿي ته توهان چور آهيو ۽ توهان پنهنجي چوري لڪائڻ جي لاء پنهنجو پاڻ کي اسيمبليء مان ڍيل وٺي ڏئي رهيا آهيو. ليڪن پيپلز پارٽي جا دوست جيڪڏهن ناراض نه ٿين، جيئي ڀٽو جا نعرا هڻڻ وارا جيڪڏهن ناراض نه ٿين، جيالا صاحبان جيڪڏهن ناراض نه ٿين ته هڪڙي ڳالهه عرض ڪيان، مان تاريخ جو مطالعو ٿو ڪيان. پيپلز پارٽي جا دوست ناراض نه ٿين اها ڳالهه ئي آهي ۽ اسان جي سينيٽر مولانا عطاء الرحمان صاحب چيو ته پوء ابا هڪڙو لفظ وڌائي ڇڏيو آهي مرڻ تائين ڇو لکيو آهي ته هن کي قبر ۾ به ڍيل هوندي، ان کي محشر ۾ به ڍيل هوندي، اهو سڌو جنت ويندو الله ڪونه پڇندس. ٻڌو حڪمرانو! پارليمينٽ توهان جي لانڍي ٿي سگهي ٿي، عوام توهان جو غلام ناهي، سنڌ جو عوام توهان سان دين، ڌرتيء جي غداريء جو حساب برابر ڪندو، ڊڄو ان ڏينهن کان جنهن ڏينهن نواب. 18وين ترميم کان پوء پڇڻ ٿو چاهيان بيروزگاري ختم ٿي وئي؟ 27وين ترميم کان پوء تعليم کان محروم ٻار اسڪول وڃڻ شروع ٿي ويا؟ 27وين ترميم کان پوء ٻڌايو اسپتالن ۾ علاج ملڻ شروع ٿي ويو؟ 27وين ترميم کان پوء غريبن خودڪشيون ڪرڻ ڇڏي ڏنيون؟ 27وين ترميم کان پوء مان کي ٻڌايو رتي ديري ۾ چئن سالن جي معصوم ٻچي کي قتل ڪري روڊ تي ڦٽو نه ڪيو ويو؟ اٺ ڏينهن پهريان 27هين ترميم جي دوران ميرپورخاص ۾ مسجد جي امام ۽ مؤذن جي اٺن سالن جي نياڻيء کي ڪهي ڪري ٺير تي ڪونه ڦٽو ڪيو ويو. مون کي ٻڌايو اها وڏيري جي ڌيء هجي ها، اها امير جي ڌيء هجي ها يا سردار ۽ نواب جي ڌيء هجي ها يا M N A, M P A, وزير ۽ مشير ۽ وزير اعليٰ ۽ گورنر ۽ صدر ۽ وزيراعظم جي ڌيء هجي ها، ڇا ان سان به اهو سلوڪ ٿئي ها جيڪو امام جي غريب جي پٽ ۽ ڌيء سان سلوڪ ٿئي پيو؟ توهان جي 27هين ترميم توهان جي لاء آهي، عوام اڄ به پريشان آهي. اجهي جي لاء، اٽي جي لاء، لٽي جي لاء، روزگار جي لاء، علائقي جي مسئلن جي حل جي لاء. ٻڌو نوجوانو! سازشن کي سمجهو، سمجهي ڪري انهن جو مقابلو ڪيو. 78 سالن کان جن انگريز جي پٽن غلامي ڪئي آمريڪا برطانيا يهود ۽ هنود جي انهن جي اقتدار کي مسترد ڪري حڪمراني عالمن جي حوالي ڪيو انشاء الله هن ڌرتي جي تقدير کي جمعيت علماء اسلام تبديل. اهو ڏينهن پري ناهي. مان ٿو پڇيان. مان ٿو انهن سان ويهان. مان ٿو انهن سان اٿان. نالا کڻڻ مناسب ناهن. ميٽنگون امانت هونديون آهن. مان قرآن کڻڻ جي لاء تيار آهيان. حلف کڻڻ جي لاء تيار آهيان. وڏن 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 سيٽن تي ويٺل آهن. جن کي وزير اعظم به پيرين پوندا آهن. جن کي گورنر به پيرين پوندا آهن، جن کي ٿرڙا خان به پيرين پوندا آهن، جن کي سردار نواب خان به پيرين پوندا آهن. هاڻي هاڻي به چار پنج ڏينهن پهريون جي ڳالهه هئي ته جيڪا ملان قرآن چئي ملان رت ۾ راڳ ڪري بس ڪر آخر ڪيترو لکندين ملان بس ڪر ملان بس ڪر ملان کپئي ڇا ٻڌاء. مان چيو مان کي اهو کپي ته عوام جي حق حاڪميت ۽ حڪمراني کپي، غريبن جا حق کپن. سماج جي سنڌ جي آزادي کپي ۽ پاڪستان جي معيشت ۽ پاڪستان جي اڪانامي ۽ پاڪستان جي امن مون کي مضبوط کپي ۽ توهان جون پاڙيون توهان جي اقتدار جون پاڙيون پٽي ڪري انشاء.